اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناک الا رحمة للعالمين آمنت بالله صدق الله مولانا العظيم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سي الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا نبي الله بلند آواز سي محبت ڪي ساٿ الصلوة والسلام عليک يا رحمة للعالمين وعلي آلک واصحابک يا خاتم النبيين. واجب الاحترام حضرت علامه مولانا مفتي دوست علي صاحب سڪندري دامت برڪاتهم العاليه، اسٽيج تي ويٺل معزز علماء ڪرام، سادات ڪرام ۽ منهنجي سامهون ويٺل حضور عليه الصلوة والسلام جا پروانائو پيران پير دستگير عبدالقادر جيلاني جا ديوانائو، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. ٿورو ٽائيم وٺنداسين ڇو ته حضرت علامه صاحب مهمان مقرر هتي پهچي چڪا آهن ۽ هنن کي ٽائيم ڏينداسين ٻڌنداسين. الله تعالي ايمان وارن جي لاء فرمايو قرآن ۾ پنهنجي ڪتاب ۾، توجه آهي يا ناهي؟ الله جي رحمت ۾ ايمان وارن جو حصو آ. الله جي رحمت ۾ ايمان وارن جو حصو آ. الله جي فضل ۾ ايمان وارن جو حصو آ. ۽ الله قرآن ۾ حڪم به ايمان وارن کي ڏئي ٿو. 12 ربيع الاول اچي ٿي جمعي جي ڏينهن. ڏاڍيان چئو ڏاڍيان چئو. 12 ربيع الاول اچي ٿي جمعي جي ڏينهن ۽ جمعي جو ڏينهن مؤمنن جي لاء عيد جو ڏينهن آهي. جمعي جو ڏينهن مؤمنن جي لاء يعني ٻه عيدون. گهڻيون گهڻيون ڳڻايو ته سهي. وو هين سفيد ڪالي هم هين مديني والي. ٻه عيدون مؤمنن جي لاء ٻه عيدون يعني ٻه عيدون 12 ربيع الاول جو ڏينهن به عيد جمعي جو ڏينهن به عيد. ٻه عيدون، ٻه خوشيون، مؤمنن کي ٻه خوشيون، عيد ربيع الاول جي، جمعي جو ڏينهن به عيد آهي، هن کان پهريائين عيد الفطر، عيد الاضحيٰ، ٽين عيد ڪٿان؟ الله کان پڇ. قرآن کان پڇ، ربنا انزل علينا مائدة من السماء، اري بني اسرائيل جي لاء آسمان مان کاڌو لهي، اهو ڏينهن هنن جي لاء عيد جو ڏينهن آهي، 12 ربيع الاول جي رات، اري ايمان وارن کي مديني جو مير ملي، اها رات سنن جي لاء عيد جي رات هوندي آهي. 12 ربيع الاول مان مين اردو سنڌي ڪو ملا ڪي چلون گا اوار سوار تو نهي هي نا هلي ويندو هاڻ ٻڌو بس جلدي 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 بات ڪرون گا جلدي جلدي ڳالهائيندم الله فرمايو آ 12 ربيع الاول ڇا جي لاء 12 ربيع الاول کيون مين ڪسي پي تنقيد نهين ڪرتا هم محبت والي لوگ هين محبت والي لوگ هين محبت والي تنقيد نهين ڪرتي لوگون ڪي دلون مين سرڪار ڪي محبت ڪي شمع جلاتي هين ياد رک ميلاد ڪوئي چودھوين صدي ڪي ايجاد رهي ڪوئي پندرھوين صدي ڪي ايجاد رهي ڪتابين اٺا ڪر ديک حضرت ابوبڪر صديق ني ڀي مصطفيٰ ڪا ميلاد منايا حضرت عمر ني ڀي مصطفيٰ ڪا ميلاد منايا حضرت عثمان غني ني ڀي مصطفيٰ ڪا ميلاد منايا مولا علي ني ڀي مصطفيٰ ڪا ميلاد منايا پتا چلا مصطفيٰ ڪا ميلاد منانا صحابيون ڪي سنت هي. بولو ڪس ڪي سنت هي؟ با ڪنهن جي سنت آهي؟ صحابين جي سنت آ. 12 ربيع الاول. 12 ربيع الاول ڇا جي لاء ملهايو ٿا؟ اسان کي الله پنهنجي محبوب اسان کي پنهنجو محبوب عطا ڪيو. ڪير ڪنهن کي پنهنجو محبوب ڏيندو؟ نواز ڊيري وارو ٻڌايو ڪير پنهنجو ڪنهن کي ڏسڻ به ڪونه ڏيندو. ڏسڻ به ڪونه ڏيندو پر الله پنهنجي محبوب سان ايترو پيار ڪري جنهن جي چهري جي قسم الله قرآن ۾ کائي والضحي والليل اذا سجا جنهن جي سيني جي قسم الله قرآن ۾ کائي الم نشرح لک صدرک جنهن جي زندگي جي قسم الله قرآن ۾ کائي انا لعمرک ۽ جنهن مٽيء تي محبوب جو جي نالين لڳي اها مٽي به الله کي ايتري پياري آ ته محبوب ڪيترو پيارو هوندو. اها مٽي لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد محبوب قسم آهي مون کي مڪي جي. قسم ڪنهن جي آ؟ مڪي جي. مولا مڪو مڪي ۾ آب زمزم آهي. انهيء ڪري مڪي جي قسم، مڪي ۾ حجر اسود آ، انهيء ڪري مڪي جي قسم، مڪي ۾ صفا ۽ مروه جي پهاڙيون آهن، انهيء ڪري مڪي جي قسم، مڪي ۾ مقام ابراهيم آهي، ڇا انهيء ڪري مڪي جي قسم؟ چئي نه! پنهنجي عقل سان نه سوچ، عشق جي پويان هل، دنيا جو ڪاروبار ڪرين ته عقل استعمال ڪر، دنيا جي معاملاتن کي هلائين ته عقل استعمال ڪر، مٽي مائٽي ڪرين ته عقل استعمال ڪر، جڏهن مديني جي مير جي ڳالهه اچي، جڏهن منهنجي محبوب جي ڳالهه اچي، عقل کي ڇڏ عشق جي پويان هل. عشق جي پويان هل. عشق جي پويان هل، هي عاشقن جي محفل آ. منهنجي سامهون مون کي جيڪي جيڪي به نظر اچن پيا نه، سڀ محبت وارا نچن پيا، سڀ پيار وارا نچن پيا، انهيء ڪري ته نوراني محفل آ، ڳالهه به نور جي هلي پئي ۽ اسين به نور وارا، اسان جو عقيدو به نور وارو، اسان جو کائڻ به نور، اسان جو اٿڻ به نور. جنهن جا امتي ايتري شان وارا ته مديني جو مير ڪيتري شان وارو هوندو. فرمايو، لا اقسم بهذا البلد، قسم آهي مون کي شهر مڪه جي، مولا ڇا جي لاء؟ عقل سان نه سوچ، انهيء ڪري قسم کاوان پيو جو مڪي جي گهٽين ۾ منهنجو محبوب هليو آهي. جنهن گهٽيء ۾ الله جي محبوب جا قدم لڳن، نالين لڳن، اها مٽي الله کي ايتري پياري آ ته محبوب ڪيترو پيارو هوندو. فرمائن ٿا، حديث قدسي آهي، وعزتي وجلالي لا اعذب احدا تسمي باسمک في النار، فرمائن ٿا، جنهن جو نالو محمد هوندو، جنهن جو نالو، جنهن جو نالو، مون کي پنهنجي عزت و جلال جي قسم آ، جهنم جي باهه کان پري آ، جهنم جي باهه حرام آ، جنهن جو نالو محمد آ، جنهن جو نالو منهنجي محبوب جي نالي تي آ، جهنم جي باهه حرام آ. نالو الله ڪيترو پيارو آ ته محبوب ڪيترو پيارو هوندو. جنهن جو نالو الله کي ايترو پيارو آ ته ٻڌايو محبوب آدم عليه السلام الله جو نبي توبه قبول ٿي توبه قبول ٿي ڪهڙي دعا هئي يا رب بحق محمد لما غفرت لي. يا رب بحق محمد لما غفرت لي يا رب بحق محمد لما غفرت لي هر درد ڪي دوا هي صلي علي محمد هر درد ڪي دوا هي صلي علي محمد تعويذ هر بلا هي صلي علي محمد. بس آخري بات، آخري ڳالهه، سائين جن کي گهرايو ته پوء هاڻ اسين ڪرسي ڇڏون، نه ته ائين نه ٿئي بابا، هي زوري پيو چون بابا هاڻ ائين ڪونه ٿيندو. مون کي خبر آهي محبت وارا ماڻهو آهن، محبت وارا ماڻهو آهن، پيار وارا ماڻهو آهن، اري سرڪار جا ديوانائو، پياري پير دستگير عبدالقادر جيلاني جا مستانائو، اسان محبوب جا امتيون، اڄ سڄي ڪائنات ۾ محبوب جو جشن ملهايو پيو وڃي، محبوب جو ميلاد ملهايو پيو وڃي، اسان نسبت ۽ عقيدي وارا ماڻهو آهيون، اسان محبوب سان محبت ڪيون ٿا ۽ ميلاد. هي پيسا، هي مال، هي دولت، هي توهان خرچ ڪيو ٿا، پڇ نه يار غار کان. رونق بازار مصطفيٰ، حامل انوار مصطفيٰ، زينت دربار مصطفيٰ، يار غار مصطفيٰ، امام الصحابه، خليفه اڪبر، سيدنا صديق اڪبر، سڀ چئو رضي الله تعالٰي. پڇو سائين ڪهڙو فائدو آ، ايڪو سائونڊ آ. هي جهالرون، هي شاميانا، هي قناتون، هيڏا ماڻهو، لنگر نياز. فائدو ڇاهي؟ ڇا ائين پئسي خرچ ڪرڻ ۾ فائدو ڇاهي؟ چي اسان کان پڇ. اسان کان پڇ، محبت وارن کان پڇ، محبت وارن، سائين فائدو ڇاهي؟ چي فائدو آهي، جنهن حضور جي ميلاد ۾ هڪ درهم خرچ ڪيو. جي حضور جي ميلاد ۾ هڪ درهم خرچ ڪيو، سائين انهيء کي رزلٽ ڪهڙو ملندو، انهيء کي انعام ڪهڙو ملندو؟ حضرت ابوبڪر صديق فرمائن ٿا، ڪان رفيقي في الجنه، ڪان رفيقي في الجنه، اهو جنت ۾ مون سان گڏ هوندو، اهو جنت ۾ مون سان گڏ هوندو. ميلاد ملهائڻ وارؤ مبارڪ هجي، هت به محبوب جي يارن جو ساٿ آهي ۽ قيامت جي ڏينهن به محبوب جي يارن جو ساٿ آهي. اهو پئسو ضايع نه ويندو، اهو مال ضايع نه ويندو، سڄي ڪائنات. توهان ڏسو نه ته بني نجار جي اعليٰ خاندان جون ننڍڙيون ننڍڙيون. نياڻيون دف هٿن ۾ کڻي مديني جي گهٽين ۾ بيٺيون هيون. حضور سائين مڪي کان هجرت ڪري آيا. ينادون يا محمد يا رسول الله ينادون يا محمد ينادون يا محمد يا رسول الله ينادون يا محمد يا رسول الله. بني نجار اعليٰ قبيلو هيو. اعليٰ قبيلو، قبيلن ۾ اعليٰ قبيلو. طلع البدر علينا طلع البدر علينا طلع البدر علينا هٿن ۾ دف کڻي آمد مصطفيٰ جا ڳيچ ڳائڻ پيون، حضور جي حضور جو استقبال ڪن پيون، خبر پئي ته محبوب جي اچڻ جي خوشي ملهائڻ اعليٰ خاندان وارن جو ڪم آهي. جيڪي بلندي وارا هجن، جيڪي اچا هجن، جيڪي اعليٰ هجن، جيڪي بلند هجن، جن کي الله عزتون ڏي ۽ الله عزت ڇو نه ڏيندو، جنهن جو تعلق الله جي محبوب سان ٿي وڃي، اهو عزت وارو به ٿي ويندو آهي، اهو شان وارو به ٿي ويندو آهي. مون چيو نه ته عقل کي ڇڏ عشق جي پويان هل. هاء هاء حضرت سيده آمنه ڪعبي جو طواف ڪن پيون. آهي عشق جو هي مقام ڪعبو پاڻ ڪري پيو طواف. آهي عشق جو هي مقام ڪعبو پاڻ ڪري پيو طواف. حضرت سيده آمنه حضور سائين شڪم اطهر ۾ شڪم اطهر ۾ ڪعبي جو طواف ڪن پيون. ڏسن پيون ته ڪعبو سيده آمنه جو طواف ڪري پيو. سيده آمنه جو طواف ڪري پيو. حيران پريشان سڄي دنيا تنهنجو طواف ڪري تون منهنجو طواف سڄي دنيا تنهنجا چڪر لڳائي تون منهنجو چڪر لڳائي پيو منهنجو طواف ڪري پيو آواز آئي سڄي دنيا جو ڪعبو مان آهيان ۽ منهنجو ڪعبو تنهنجي شڪم اطهر ۾ آهي. بريلي جي تاجدار امام احمد رضا عاشقو ڪي امام ني فرمايا غور سي سن تو رضا ڪعبي سي آتي هي صدا ميري آنکون سي ميري پياري ڪا روضه ديکو حاجيو آئو شهنشاه ڪا روضه ديکو اري ڪعبه تو ديک چڪي اب ڪعبي ڪا ڪعبه ديکو. سائين اچن پيا. توجه آهي يا ناهي؟ ٿڪي پيا آهيو؟ هٿ مٿي کڻي ٻڌايو جيڪي ٿڪي پيا آهن. سبحان الله صدقو وڃان باقي ائين ئي ڪشمير فتح ٿيندو. واه ڙي واه ماشاءالله سبحان الله ٻڌو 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 محبوب جو ميلاد سڄي دنيا منهنجو تنهنجو طواف ڪري تون منهنجو طواف ڪري سڄي دنيا جو ڪعبو مان سڄي دنيا جو ڪعبو اري الله قرآن ۾ محبوب جو ميلاد پڙهي پيو سمجهڻ وارن جي لاء اشارو ئي ڪافي. پر سمجهه ۾ هنن کي ايندي. جيڪي عشق ۽ محبت سان قرآن کي پڙهندا به قرآن کي سمجهندا به. انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا الله قرآن ۾ فرمائي پيو وما ارسلناک الا رحمة للعالمين الله قرآن ۾ فرمائي پيو ياسين والقرآن الحڪيم الله قرآن ۾ فرمائي پيو يا ايها المزمل يا ايها المدثر الله قرآن ۾ به فرمائي پيو الا لعمرک محبوب تنهنجي زندگي جي قسم محبوب تنهنجي زندگي جي قسم اري قرآن پڙهندي نه قرآن پڙهندي قرآن کي سمجهندي ته محبوب جو ميلاد قرآن محبوب جي هڪڙي صفت جو نالو آهي. قرآن محبوب جي هڪڙي خلق جو صفت جو نالو آهي ام المومنين سيده اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها کان پڇيائين اما حضور جي صفت ڇا آهي صفت جي باري ۾ ڪجهه ٻڌايو حضرت ام المومنين سيده عائشه فرمائن ٿيون ڇا قرآن نه پڙهيو آهي. ڇا تو قرآن نه پڙهيو آ؟ ڇا تو قرآن نه پڙهيو آ؟ سمجهه ۾ اچي وئي ته جنهن جي هڪڙي صفت ايتري شان واري آ ته ذات محمد جو ڪهڙو مقام هوندو؟ جنهن جي هڪڙي صفت ايتري عزت واري آ، ايتري بلندي واري آ، ايتري شان واري آ، ڇو ته الله پنهنجي محبوب جي ذڪر کي جيڪڏهن بلند ڪيو آ ته محبوب جي لاء. ورفعنا لک ذڪرک. آدم عليه السلام جي توبه قبول ٿي، يا رب بحق محمد لما غفرت لي، نوح عليه السلام جي ٻيڙي کي ڪنارو مليو، ڪنهن جي ڪري؟ ٻڌايو ته سهي، حضرت ابراهيم عليه السلام کو جب آگ ۾ ڦينڪا گيا تو آگ ٺنڊي هو گئي، يا نار ڪوني بردا و سلاما علي ابراهيم علي ابراهيم علي ابراهيم حضرت ابراهيم پر آگ ٺنڊي هو گئي آگ ٺنڊي هو گئي ادھر آگ نبي پر ٺنڊي هوتي هي اور ادھر قمبر والي پير ڪي مريد پر نهي سمجھي نهي سمجھي. میں کھل کے بات نہیں کرنا چاہتا یہ محبت والا میلاد محبت والی ہے میلاد پیار والی ہے ہم محبت کا سبق بانٹ رہے ہیں ہم عشق کا سبق بانٹ رہے ہیں ہم بھائی چارے کا سبق بانٹتے ہیں ہم نفرت نہیں پھیلاتے ہم توڑتے نہیں دو دلوں کو جوڑا کرتے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام کو آگ ٹھنڈی ہو گئی حضرت موسیٰ علیہ السلام کو نجات ملی کس کے صدقے میں؟ بولو محبوب کے صدقي ۾. اڄ تار مان ٻيڙو تريو. منهنجا مٺا تنهنجي ڪري. اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري. ابا! ابرهه جب اپني هاٿي پر بيٺ ڪر آيا ڪعبي کو گرانے کے ليي. توجه هي يا نهي هي؟ الله قرآن ۾ فرماتا هي الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل اڃا حضور سائين ظاهري طور تي دنيا ۾ آيا ئي ڪونهن. نعره تڪبير بلند آواز سي نعره تڪبير نعره رسالت نعره حيدري نعره تحقيق نعره غوثيه. بیٹھے رہے بیٹھے رہے بس میں آخری بات کرنے لگا ہوں حضرت صاحب تشریف لا چکے ہیں ان کو سننا ہے ہمیں سننا ہے آپ کو سننا ہے بس آخری بات کرنے لگا ہوں حضور ابھی سرکار ظاہری طور پر دنیا میں آئے نہیں اللہ فرماتا ہے الم ترا کیفا فعل ربک باصحاب الفیل محبوب چھا تو نہ ڈٹھو محبوب ڇا؟ ڇا تو سواليه نشان هي ڇا تو نه ڏٺو؟ سرڪار دنيا ۾ ظاهري طور پر نهي هي. الله فرماتا هي محبوب ڇا تو نه ڏٺو؟ تنهن جي معنيٰ جڏهن ابرهه هاٿي تي ويهي ڪعبة الله تي حملو ڪري پيو ته مديني جو مير ڏسي پيو. چئو مديني جو مير، مديني جو مير ڏسي پيو. هاٿي، هاٿي جب ڪعبي ڪي سامني پهچا تو سجدي ۾. سجدي ۾ ابرهه ني بڙا مارا اٺ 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 هاٿي هاٿي سجدي ۾ هاٿي سجدي ۾ هاٿي سر نهي اٺا رها مفسرين لکتي هي يه هاٿي ني سجده ڪس ڪو ڪيا ٿا ڪعبي ڪو ڪعبي ڪو نهي جو ڪعبي ڪا ڀي ڪعبه هي ڪعبي ڪو جو ڪعبي ڪا ڀي ڪعبه هي اري هاٿي وہ سامني پهاڙ پر ڪعبي ڪي سامني جو پهاڙ ٿا نا اس پي حضور ڪي دادا حضرت عبدالمطلب وہ کھڙي ٿي ان ڪي پيشاني پي جو سرڪار ڪا نور چمڪ رها ٿا هاٿي ني وہ سجده اس نور ڪو ڪيا ٿا. اڇا هاڻ علماء لکن ٿا اهو هاٿي جنت ۾ ويندو. ڳالهايو ته سهي. نواز جهڙي وارو هاٿي ڪيڏانهن ويندو؟ هاٿي جنت ۾. هاٿي جنت ۾، ڪتو جنت ۾، ڪيڙي جنت ۾، اهي سڀ جنت ۾، سڀ جنت ۾، ڏاچي جنت ۾. عقل ۾ ڳالهه اچي نٿي، سمجھ ۾ نهين آ رهي، هاٿي جنت ۾، صرف اس ني سجده ڪيا، ڪتي ني تعظيم ڪي وو جنت ۾، هم ني ڪون سا قصور ڪيا؟ بتاؤ تو هم ني ڪون سا، هم ني ڪون سا قصور ڪيا؟ اري هم ني ڪون سا قصور ڪيا؟ تو نهين جانتا حشر مين هي ديک لي عزت رسول الله ڪي، اري هم رسول الله ڪي جنت رسول الله ڪي. اب مجھي بتائيي وو هاٿي جنت مين جائي گا، اس ني تعظيم ڪي محبوب ڪي. حضرت عبدالمطلب ڪي پيشاني پي جو حضور ڪا نور چمڪ رها ٿا، اس ني تعظيم ڪي اس نور ڪي. هاٿي اگر تعظيم رسول ڪي وجه سي جنت مين جا سڪتا هي تو سني تو محبوب ڪا ديوانه شمع محمد ڪا پروانه اپني سيني مين سرڪار ڪي محبت ڪو جلا ڪر جنت مين ڪيون نهين جا سڪتا. واخر دعوانا ان الحمد لله رب العالمين يار زنده صحبت باقي يه دستور زبان بندي هي آقا تيري محفل ۾ يهان تو بات ڪرني ڪو ترستي هي زبان ميري زندگي رهي ته وري ڪڏهن ٻئي موقعي تي انشاء الله حاضري ڀرنداسين دعا ڪيو الله اسان جي بارگاھ ۾ پنهنجي بارگاھ ۾ اسان جي حاضري کي قبول فرمائي ۽ مان مبارڪ باد پيش ڪيان ٿو حضرت علامه مولانا مفتي دوست علي صاحب سڪندري کي جيڪي مهتمم ٿيا آهن جامعه راشديه پير جو ڳوٺ جنهن ۾ اعليٰ حضرت پير سائين پڳارو دامت برڪاتهم العاليه جيڪي حسني حسيني سيدن ۽ اسان جا مرشد به سيد حسني حسيني آهن سائين جن کي جو به شڪريو ادا ڪيون ٿا ته سائين بلڪل بهترين انتخاب ڪيو آهي سائين جن جي محنتون ڪوششون والدين جي دعائون الله تعالي ماستر محمد مراد صاحب کي عمر خضري عطا فرمائي توهان جو اچڻ اسان جو اچڻ پنهنجي بارگاھ ۾ قبول فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين جوش ۽ جذبي سان حضرت صاحب جو خطاب ٻڌندائو ۽ داد سان نوازيندائو توهان کي جو خاموشي سان ناهي ويهڻو توهان کي هن ۾ سڃائي ناهي ڪرڻي خبر آهي مهانگائي گهڻي ٿي وئي آهي پر هاڻ پارت هجي.